کامران، جیویں، اچھا، اے تکلیف اچ کیا ہے؟ طبیعت کیویں رہ ویندی ہے؟ مثلاً طبیعت اچ بلڈ خشک تھی ویندے، درد رہ ویندے، کیا مسئلہ تھی ویندے ابو؟ درد رہ۔ جسم اچ رہ ویندے، اکھیں اچ رہ ویندے، پوری کنڈ تے جسم تے؟ پورے کنڈ تے۔ دوا ہݨ جاری کیتی پیو نا؟ جا۔ چنڳا کیتی پیو۔ انشاءاللہ ابو، میں چرک سویلے اندر آساں، ٹھیک ہے؟ جا۔ ہݨ وی تھوڑی جیہی رقم بھیڄی ہے میرے ہک سڄݨ، او وی ݙیندا تہاکوں میرا پتر۔ جا۔ ٹھیک ہے؟ امی تیری طبیعت کیویں وے ہݨ؟ ٹھیک ہے؟ انشاءاللہ امی دو میں یکا امدا رہساں، ٹھیک ہے میرا پتر، ہے؟ اللہ پاک تہاکوں سکھی صحت۔ اچھا، تساں او میݙے سڄݨیں کوں کجھ مزید وی گزارش کریسو چا۔ انہاں دی کمال مہربانی ہے سر، اگر انہاں دی مہربانی تھی سڳے تے اے ہر مہینے ویندن ڈاکٹر حسن کھوکھر کنے۔ او بس او دوائیاں گھنوا ڈاکٹر حسن کھوکھر۔ جامپور والے۔ جامپور والے۔ داجل روڈ تے ٻیٹھن۔ بالکل، بالکل ٻیٹھن۔ جی ہاں، باقی اچھا، ہر مہینے دے کتنی؟ ہر مہینے سر تقریباً جیڑھا نا دوائی آندی ہے، گھٹ توں گھٹ سر 22,000 روپے دی آ ویندی ہے ٹیسٹ نال۔ 22، 23,000 روپے، یعنی ٻچے دی خوراک، کھاوݨ پیوݨ، انہیں شئیں کولوں علیحدہ؟ نہ سر، نہ، نہ، او صرف دوائیں، دوائیں۔ صرف دوائی، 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 دوائی۔ اللہ سوہݨا سکھی صحت ݙیوے، اللہ پاک انہاں کوں مزید سکھی صحت ݙیوے۔ انشاءاللہ میݙے بیٹے جو بلی تھوڑا ڈھیر خرچہ بھیڄے، جو اوں آکھے جو بلی میں چا ونڄو گھر فیملی واسطے جیویں جو خرچہ ݙیندے ہوندن۔ جی ہاں سر۔ اے رپورٹ تساں بے شک چائی ونڄو، انہاں کوں ݙکھاؤ۔ لیبارٹری ہے نا؟ جی ہاں، اے مہینے دے وچ چھی بوتلاں، اوکوں چھی، اوکوں علاج کنے پہلے سارا ڈیٹا لاتھا میݙے۔ جی، جی۔ اقصیٰ بی بی، نکی دا ناں اقصیٰ بی بی ہے نا؟ جی ہاں، محمد کامران۔ ٹھیک ہے۔ اے چھی، اوکوں چھی، اوکوں اے اے کیڑھے ہسپتال دے ہن؟ اے سر کوٹ چھٹہ۔ Okay, okay. تہاݙا اپݨا او او پازیٹیو چلدا پیا نا، ݙونہاں دا او پازیٹیو ہے؟ A positive. A positive, O. ٹھیک ہے، ٹھیک ہے، بالکل۔ او پازیٹیو۔ جی، اے او پازیٹیو اقصیٰ دا ہے۔ ٹھیک ہے۔ اے پازیٹیو کامران دا ہے۔ اوکے، اوکے، اوکے۔ جی۔ اے تہاکوں لیب والے وی ݙسیسن، میڈی کیئر لیب ہی، اے جیڑھے چوٹی روڈ پھریو نا سر۔ ہاں، ہاں۔ تساں چوٹی کنے میں ارتے ہوسو نا، اے میڈی کیئر لیب جاوید اقبال باجوانی دی۔ جی، بالکل ہے، بالکل۔ مرزیانے دی۔ جی، جی، بالکل ہے۔ اوندی لیب ہے۔ جی، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ݙسیسی، اے بلی واقعی تھو، ایندے بعد اے بلڈ انہاں کوں ہوݨ بند تھئے جیڑھے اے ایں ڈاکٹر صاحب کنے ڳئے۔ ٹھیک ہے۔ حسن کھوکھر کنے۔ اچھا، ہݨ تساں او کیا مثلاً ہݨ او بلڈ دی جا تے کیا لڳدا پئے؟ ہݨ اے ٹریٹمنٹ ہے، جیڑھی تہاکوں میں ݙکھالاں، انہیں دے تصویراں بݨاؤ۔ اے 1400 کجھ روپے دا ڈبہ ہے سر۔ ایندے وچ کتنی کیپسول ہوندن؟ ایندے وچ 100 ہوندن نا؟ اے ایندے 100 ہوندے۔ 100 کیپسول ہوندے۔ صبح شام۔ اے سر اے طاقت واسطے ہوندے نا؟ جی ہاں۔ اے سر ہک بیٹا کھاسی، ہک بیٹی، ایندے سارے جو ہک ہک ہی کھاوݨے۔ جی، جی، میں سمجھدا پیا۔ ہک ٹائم ہی چلسی۔ اے ٹھیک ہے نا سائیں؟ ٹھیک ہے۔ جیندے چوں اڄاں مکمل پوریاں فائنل دوائیاں کھائن۔ انشاءاللہ، اللہ پاک سوہݨی سکھی ݙیسی، صحت ݙیسی۔ جی۔ بالکل دا قیمتی شئیں ہن۔ جی۔ اے اللہ دی مدد نال علاج ممکن ہوندے۔ فوٹو انہاں دا بݨا کے سئیں، اے والا ڈاکٹر صاحب ݙیکھے، پروفیسر، اے تھلیسیمیا دن یا کہیں ٻئے مرض؟ نہ، بالکل تھلیسیمیا دن، بالکل تھلیسیمیا دن۔ کہ جو ساݙے اپݨے فیملی دے باقی احباب وی نے مرض جو تکلیف جو گزردے رہ ویندن۔ او جیڑھا کجھ اتنے سی میں تے والا گھن گھندا۔ جی، جی۔ لیکن وقفہ ہی تھی ویندے، والا پچھے میکوں پریشانی دا سامݨا کرݨا پوندے۔ ہݨ او جیڑھے پیسے ہن میݙو، میں نہیں۔ جی۔ جی، جی۔ السلام علیکم۔ میݙے ادے کیا حال ہن؟ ٹھیک ہو؟ میں ادا اوں بھرا دی جگہ تے ڳیا۔ او ٻچے بالکل ہی قابل رحم ہن، میݙے نکڑے چھوٹے چھوٹے ٻچے۔ ایویں سمجھو میݙی بھتریجی ہے، او میݙا ٻال ہے اپݨا۔ میکوں ہک نوجوان نے آکھے کہ ساݙی خوشی اے تھیسی کہ تساں اوندی جگہ تے لڳے ویسو، جیڑھی امداد ہے او وی کریسو چا، تے اوندے نال فوٹو وی تھوڑا کڈھویسو چا، تاکہ ساکوں تسلی تھی ویسی جو اوندے ولا مزید اساں تاثرات وی سݨ گھنسوں۔